مالکا دستا ہردنا بندہ سالمی سگنجے دھڑیا اللہ میں ایمان آکھن سے وقت بس منا دینا محمدیہ لیاد گندگے واسے دا خسگے دیہا قیمتا گھاڑے گلجنیا کافرہ چار کنڈو گفتگا جنگا میں مسلمانا کل چھک لیا نسبتا کو دو پر خدا کلانی گردنا تھے گا لاڑ سی آئے کھول رہا بدھی یا خدا کھلا واج پائی یا گمبو شڑیا بابری مسید سی خدا مرنا جچر بائی ماں در سری آئے برس سلباڑی نمرد بیتا سوشگے پانڈی گلجنیا بشا دے گڈی شیرخا کلنا سیتام بشا سکری آگندہ لشکرہ مرحبا خدا کھلا حسن بشا سنگتی آئے کوہ تو بارے مشک تو گرگ تارا دا دبائی ہمارے ہتھیار کھلا ڈوئے دو دا سبلا مت سیدے مار تو بڑیا مطلی دے ماں تو بڑیا جو نہ سمجھ کے کافرے اتن غیرتا خشی امتیا جنلا میگا دے بڑوتے جڑتا جب کسا میزا گو صدریا داوتا بشے گا صدا پاری دی بیگما منڈا گو سنگتیا تاسولا کشتا دا سنگا بشا تو لگا بوڑا گو ڈینگریا ڈالری مشتے پرفدو دا سی گڑتما پرویز بھنڈلیا تو گوادر آڈا لکھ دو دا سی باڈرے دوہے بیلویا کافرہ کندار سوت کا بمبانی لگے دو زمیا دادن ملا عمرہ پھوڑا گدہ رکا دنریا نیلگے لاری پھرنا لاسانی وارتگا بیگا دادیا بساما کردئی چاڑا تکا لڈگے مسا کے زمیا لڈگے مسا کے زمیا گندہنی صدا بغدادا کھدئی کھلدا صدر صدام بستگیا آدار اللوہا گڑی ادیدی دستگ مورے ہتھڑیا جرنلا رکھائے جوادا سالک دا کوہے تھرکیا یا ولی حسی سرا گھالایا بشک سے چار گپلیا بشمی اولا بیسگا فرمانگو ملک تمہارا یسریا نی ہمیں جلدی چین ترسانی نیگزا گپے کھوچڑیا پر کافران مرگو کھڑو بیسگا لشکر تکا پھر آخریا ہنی لشکر تکا آخریا واج پائی دے لمبا تکا دس دا موٹا گاندڑیا انڈیا لافا بیسگا ٹکو چک میرا گاتی لنگڑیا روشر بھنڈی مندرے اگا بیگا حاضری ہی گودڑیا مردے کہاں ڈالے مسرے کاری درا بانگوا ساگی بھنڈگیا مکری مولانی رفادی صاحب بشد بیڑی دی بشتڑیا بشترا ملا عمرہ گوڑی درا لادن نیلی نیندگیا مشرا تنی اندرا سورا وکمی مستے توکلیا باہرا سوری ننگرے کیسا سوال میں شیرے یا الیا یا ہما سبجے دلدلا وادت تاکتا دسی سرہے دریا گردنا ٹھوکی تو یا الیزاما مسین گادیانی تو دللیا فیصلہ بیسی اللہ ہے مسین گادیانی دللیا وقمنا تلی مرسنا دا سمرا ملفگا والدی براوریا بشڑے آریا اتنے بدکا کفتگا بمبے پگئیا بشوری مالا تسرا واوے کو کمبلو لائفاں بیڑ دیا ہے جب کسا بوجے دوار سگا دوہے پلا بوتل نشا تنگریا پڑھنے ماکے گلمیا واجدہ ساما بلّہ دنا وشتما کھفریں برشا پارٹیا جاتی اپا گپرا زیر مرفس تھی ڈاڈا سجڑیا اولا نندگا دھرتی میں لگا بعد پر تھیلا وزتیا کمڑو ڈامبر مکتی شپا سوگتی رمبا ڈیزلیا جیل نے پتول ماکن ٹنگا ٹھوکتی شیرا گا تیلڑیا بلا بھوگی دیدو اللہ ہے ٹھوکتی شیرا تیلڑیا تکا بسنا پھوڑا ڈموت کریا جب تارو اسی بٹ جھنڈی جو پتر تقدیر میں سیا مسار پیسی لے کمان دیان دے سجرا کو منگو لکھریا سنی بادشاہ پیسی نمرود بھی مستوى لنگے سٹھڑیا بیچ دا فرمان آپ دا سیالی دے بڑھ دا رونا نیلڑیا بادشاہ شادہ بیت گا مشر مرد جنتے استا گلنیا بردا کے اللہ ڈمبرے اپی دے فیصلہ بھی زیر راوریا ساش دی بورے مادن چکا لاش پتا ہندا ٹھکڑیا گندلو رائے ظاہر اندانی پرنا دھرتی جفو کریا ہے برد پودا چین والجی بے حیائے وان ربگڑیا وکن صدا ما خدا بوڑی و خدا داتی صدریا کنگوے بچا و خدا داتی میں مال کچے کمتیا مشد سنا بیتگا فرماس گستنا ناڑی تو کلیا شاہد ٹکائے جن ملی تیری
لذا وجید بیا وجیب لکھلبا بجرا مسنگتا نندا گستریا ناڑی سنگتا دلبند سلامان جند باہر بابتیا مسمیدان زنی مسکولا شہرہ شکل موادکا محمدیہ اللہ